45 sal e balindeyên leqleq hatine vi gundê û hêlîvanên xwe li vêre çêkirîne. Û xelkê vi gundê jiyekî dirêj digel van hacî leqleqan biriye ser û ew cîranên baş in digel êk û du. Û li ser zorbeya stûn û amûdên karaba gundê dostek li ber direş, hêlîvanên hacî leqleqan dihêne dîtin. ساڵ یەکەم ساڵ هاتیتە ئێرە وە فەرخەی پار بوو هاتیتە ئێرە ئەو فەرخەیە سێی هینا بوو ئەو خورشید xelkê vi gunde ye û ew bo me behsa destpêka hatina wan hacî leqleqan diketin. ئەوەش تەیرەکە لە پاش 74ەوە ئەو گوندەکە ئاودان کراوە کە ئەوەش هاتینە بەش پێ تقریبا بیدایەت کە ئەو سال ئەو سال سەد و تقریبا 40 120 140 ئەوها دەبوو ئێستا لەو 140 بوو تقریبا 300 و شتێک لەبەر چە زیادی کرد و ئەو لەقلەقەش تەبیعاتێکی هەیە لەو منتەقەی یەکەم جار وچی مەسەلەن دوو کەس یعنی بلێن زەواج دەکەن کۆمەل دەبن لە مانجی دوو کۆمەل دەبن لە ئاخری دوو کۆمەل دەبن دەسڕێن دەسڕێن وەختێک دوو دەردەچن یعنی وەکو ژن بە ژن ژن خواستن یعنی ئەو خالێ دێت ئەو دە دوایە دەستن سەر حامودەشی هەر کەس بەلاو دەبیتەوە لە پشتی ئەوەی ئەو فەرخەی کە دەشبیتن فەرخەکە هەتا دندوکی ڕەش بی نافڕیت یعنی ناڕوە کە دندوکی سۆر بوو ئەو کاتە ئەو لەقلەقە دەڕوت. Ji kevin de ev gunde bi hebûna vi cûre balindeyê binavbang bûye û hebûna van hêlîvanan dîmenekê ciwan daye rêya serekiya qeza Berdereş û rojane xelk û şofêr dîmenên firîn û hatinûçûna van hacî leqleqan dibînin û van hacî leqleqan xwarinên taybet yên xwe hene ku li nava bîstan û li ser robarên vê deverê Rojane rav û nîçîra xwe dikin. خواردنیان لە گۆشتە مارە یعنی مچی مارە ژژیکە یعنی مشکە تشتی هوا یعنی وچەی حیوانی حەقاری هیندە و ئاوێ ناو ئاوێ بەخۆی ئەوانە حیوانەشی بەستەزمانەشی گەرمەستێن لە گەرمێ لە گەرمای حەزیان لە گەرمایە و مەنتەقەی ماش گەرمی هەیە لە گەز بوو زستان لێرە نامین دەستم مەسە سعودیە بزان ئیماراتە دەستە مسرە دایمەن سودانە ئەو دەولەتانە زۆر تشتی وها تێدایە ئەوانی دەو بەحر و دەو ئاو ئەوانە. Li sala 1974 ê û bi cara êkê du haçî leqleq li ser esmanê vê gundeyê firîn û biryar da ku li vêre êkem hêlîvana xwe çêbikin. Û pişt re bi derbasbûna bi dehan salan niha pitir ji 350 hacî leqleq li vêre di akincî ne. Û renge wan jî digel hevdu gelek caran pesna başiya xelkê vi gundê kirbêtin, çunkî ew li vêre nahêne êşandin û kuştin. ئێستا ئەو فەرموو و مندالە هەتا هێوارێ باس لە خۆی تەمەشا دەکا. Dilbirîn Xazî Kursat News، Gundê Dostek، qeza Berdereş.